بسم اللہ الرحمن الرحیم صلو علی النبی اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ یاد ان کی دل میں ہوتی ہے اور ہجر کی راتیں ہوتی ہے، یاد ان کی دل میں ہوتی ہے اور ہجر کی راتیں ہوتی ہے، آنکھیں یوں چم چم روتی ہے جیسے برساتیں ہوتی ہے، آنکھیں یوں چم چم روتی ہے جیسے برساتیں ہوتی ہے، یاد ان کی دل میں ہوتی ہے اور ہجر کی راتیں ہوتی ہے، منظور جسے چاہے وہ کرے، دیکھا ہے یہ عشق کی دنیا میں، منظور جسے چاہے وہ کرے، دیکھا ہے عشق کی دنیا میں، پوچھا نہیں جاتا نام و نسب، معلوم نہ ذاتیں ہوتی ہے، پوچھا نہیں جاتا نام و نسب، معلوم نہ ذاتیں ہوتی ہے، آنکھیں یوں چم چم روتی ہے جیسے برساتیں ہوتی ہے، ہوتے ہیں جب وہ تصور میں اور عشق کا غلبہ ہوتا ہے، ہوتے ہیں جب وہ تصور میں اور عشق کا غلبہ ہوتا ہے، لب ہوتے ہیں چپ آنکھیں ساکت، حیرت ہے کہ باتیں ہوتی ہے، لب ہوتے ہیں چپ آنکھیں ساکت، حیرت ہے کہ باتیں ہوتی ہے، یاد ان کی دل میں ہوتی ہے اور ہجر کی راتیں ہوتی ہے، دیدار کی دولت لٹتی ہے اور سائل آتے جاتے ہیں، دیدار کی دولت لٹتی ہے اور سائل آتے جاتے ہیں، کس شان سے ان کے کوچے میں اے دل خیراتیں ہوتی ہے، کس شان سے ان کے کوچے میں
دل خیراتیں ہوتی ہے، آنکھیں یوں چم چم روتی ہے، جیسے برساتیں ہوتی ہے۔ موت آئے ریاض خستہ جگر، اے کاش محبت میں ان کی موت آئے، ریاض خستہ جگر، اے کاش محبت میں ان کی، سنتے ہیں کہ ایسے مرنے میں پوشیدہ حیاتیں ہوتی ہے، سنتے ہیں کہ ایسے مرنے میں پوشیدہ حیاتیں ہوتی ہے، یاد ان کی دل میں ہوتی ہے، اور ہجر کی راتیں ہوتی ہیں۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا، اللہم صلی علی سیدنا محمد وبارک وسلم، اللہم صلی علی سیدنا محمد الذی تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك، نحمده ونصلي على رسوله الكريم، اما بعد۔ معزز و محترم حاضرین، اللہ رب العزت کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں نبی کریم آقائے نامدار باعث کون و مکان صاحب لولاک حضور سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی امت میں پیدا فرمایا اور امتی کہنے کا فخر عظیم عطا فرمایا۔ عزیزان محترم، حضور کی امت پر اللہ تعالیٰ کے بے شمار احسانات ہیں، ان احسانات کو کا حق شکر ہم سے ادا ہو نہیں سکتا۔ ہر لمحہ امت محمدیہ پر اللہ تعالیٰ کا احسان، اللہ تعالیٰ کا کرم، اللہ تعالیٰ کی نوازشیں ہو رہی ہیں۔ یہ مہینہ کیا ہے؟ اس کا نام ہے شعبان۔ اس مہینے کا نام شعبان مہینہ ہے، نام شعبان ہے، حقیقت میں احسان ہے۔ شعبان کیا ہے؟ احسان ہے رحمان کا۔ شعبان کسے بولتے؟ عوام کے پاس مہینہ ہے، ہمارے پاس اللہ کا احسان ہے۔ اللہ کا احسان ہے، ہر لمحہ احسان، ہر دن اس کا احسان، ہر مہینہ احسان۔ اور شعبان بھی کیا ہے؟ احسان ہے خدا کا۔ ہر مہینہ ایک احسان ہے اللہ کا۔ شعبان نام ہے اللہ کے احسان کا، رمضان نام ہے اللہ کے احسان کا، ذیقعد نام ہے اللہ کے احسان کا، شوال نام ہے اللہ کے احسان کا۔ خدا کی قسم احسان ہے۔ ہر لمحہ مہینے میں کیا ہوتا ہے؟ ان کا وجود ملتا ہے، صفات ملتے ہیں، ان کی نوازشیں ہو رہی ہیں۔ ایمان میں ہر لمحہ گزر رہا ہے یا نہیں؟ حالت ایمان میں لیل و نہار گزر رہے ہیں یا نہیں؟ صبح سے اب تک مومن کا جو گزرا ایمان کی حالت میں گزرا، یہ اللہ کا احسان ہے۔ بے ایمانی میں ایک لمحہ نہیں گزرا، ایک لمحہ بے ایمانی بے عملی میں گزرا، غفلت میں گزرا، یہ صحیح ہے۔ یاد حق میں نہیں گزرا، صحیح ہے۔
عبادت میں نہیں گزرا صحیح ہے، مگر ایمان میں نہیں گزرا، ایمان میں گزرا۔ سو رہا ہے بندہ مومن، مگر مومن سو رہا ہے۔ بازار میں ہے، مومن بازار میں ہے، بیوی کے ساتھ ہے، ایمان کی حالت میں بیوی کے ساتھ ہے، کاروبار کر رہا ہے، رسول اللہ اور اللہ کی محبت لے کے کر رہا ہے۔ یہ خدا کا احسان نہیں تو کیا ہے؟ سب سے بڑا احسان یہ ہے کہ ایمان کی حالت میں ہمارا وقت گزر رہا ہے۔ اللہم صلی علی سیدنا محمد، شکر ادا کرو۔ صبح سے اب تک اللہ کو مان رہے یا نہیں؟ یہ چھوٹی بات نہیں بابا، بہت بڑی بات ہے۔ وہاں جانے کے بعد معلوم ہوگا کہ ایمان میں جو لمحات گزرے، اللہ کو اللہ مانتے ہوئے جو لمحہ گزرا، صدیوں پہ بھاری ہے وہ لمحہ۔ رسول اللہ کے عشق میں جو لمحہ گزرا، صدیوں پہ بھاری ہے وہ لمحہ۔ اولیاء اللہ کی محبت میں جو لمحات گزرتے ہیں وہ صدیوں پہ محیط ہیں۔ اللہم صلی علی سیدنا محمد، سیدنا محمد مبارک وسلم۔ تو بندگان خدا، یہ شعبان اللہ کا احسان، شکر ادا کرو۔ کتنے اللہ کے بندے ہیں تھے جو اب نہیں ہیں۔ ہاں ذاکر کہاں ہے؟ کہاں ہے ذاکر؟ عمر علی کہاں ہے؟ ثبوتی شاہ صاحب کہاں ہیں؟ اور ایک شاہ صاحب اب گزرے حال میں، حضرت فیضی شاہ صاحب کا خلیفہ صبوری شاہ صاحب کہاں ہیں؟ کہ اللہ کا احسان ہے یا نہیں کہ پھر ہم شوال کے مقدس لمحوں میں زندگی گزار رہے ہیں؟ اب تک جو گزرے اللہ کا شکر ادا کرو۔ یہ کتنا عظیم مہینہ ملا ہے، شعبان معظم۔ شعبان معظم۔ اب بڑی بڑی باتوں کی بعد پہلے اس کا تو شکر ادا کرو نا، اس کا شکر ادا کرو کہ شعبان چل رہا ہے نا، شعبان میں ہم ہیں یا نہیں ہیں۔ یہ کتنا بڑا احسان ہے بیٹا، نہیں سمجھ میں آیا؟ اور یہ شعبان کیا ہے؟ شعبان کیا ہے؟ کس کا مہینہ ہے شعبان؟ حضور فرماتے ہیں شعبانو شہری، حضور کا مہینہ۔ یہ کیا ہے؟ حضور کی امت۔ اور وہ کون ہے؟ حضور کا رب۔ حضور کا مہینہ، حضور کی امت، اور رب کون؟ حضور کا رب۔ اور وہ رب کون؟ صرف رب نہیں، حضور کا محب، حضور کا محبوب۔ ہر لمحہ خدا حضور کو چاہتا یا نہیں؟ چاہ رہا ہے، حضور کو راضی کر رہا ہے۔ مہینہ حضور کا ملا، رب بھی حضور کا ملا، یہ امت حضور کی۔ اللہم سرکار فرماتے ہیں شعبان و شہری، شعبان میرا مہینہ۔ شعبان کی فضیلت کیا، شعبان میں کیا ہے؟ شعبان معظم ہے یا مکرم ہے، مشرف ہے، شرف ہے، یا یہ سب ایک طرف؟ شعبان و شہری میں ساری فضیلت آ گئی، ساری بڑائیاں آ گئی، ساری عظمتیں اس پر قربان، سارا تقدس اس پر قربان۔ شعبان و شہری، پورا کمال آ گیا اس میں، ظاہر ہو گیا۔ حضور فرماتے شعبان میرا مہینہ۔ اب اس سے بڑی بات ہے کیا؟ شعبان کی فضیلت اس ایک جملے میں آ گئی۔ اب اس میں نصف شعبان کی بات الگ ہے، شروع کی بات الگ ہے، آخر کی بات الگ ہے، رمضان سے متصل ہے، اس سے پہلے رجب ہے، بیچ والا شعبان ہے، بیچ والی ذات کا مہینہ۔ رجب امت کا، شعبان رسول اللہ کا، رمضان اللہ کا، بیچ کا مہینہ حضور نے کہا میرا۔ حضور کی ذات بھی کیا ہے؟ بیچ والی ذات۔ حضور بھی کون؟ بیچ والے۔ ادھر اللہ سے واصل، ادھر مخلوق میں شامل، خواص اس برزخ کبریٰ میں ہے حرف مشدد کا۔ حضور کی تعریف کیا ہے؟ حرف مشدد۔ ما قبل سے بھی اس کا تعلق، ما بعد سے بھی اس کا تعلق، تشدید، مشدد۔ تو حضور کی خاصیت کیا ہے؟ اللہ سے بھی واصل، مخلوق میں بھی شامل۔
ادھر سے لین ہے تیرا، ادھر کو دین ہے تیرا، وہ جو جھولی بھر ہی لیتا ہے جو اس دربار آتا ہے۔ میرے والد کہتے ہیں تمہارا کام ادھر سے لینا، صرف لینا نہیں، پھر ادھر دینا۔ رسول اللہ کے دو کام، لینا دینا۔ رسول اللہ کے دو کام ہیں، ادھر سے لینا، ہم بھی لیتے ہیں، تعینات سے لیتے ہیں، بندوں سے لیتے، وہ سارے بندوں کو دینا ان کا کام۔ ادھر سے لینا، ادھر سے دینا۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ۔ تو سرکار فرماتے شعبان و شہری، شعبان میرا مہینہ، یہ بات سمجھ میں نہیں آتی، کون سا مہینہ حضور کا نہیں ہے؟ صرف یہ ایک مہینہ حضور کا ہے کیا؟ محرم کس کا؟ دستی ہے؟ محرم، ماہ محرم کس کا؟ حضور کا۔ ذیقات کس کا؟ حضور کا۔ ذی الحج مہینہ کس کا؟ حضور کا۔ ربیع الاول کس کا؟ حضور کا۔ ربیع الاول میں پیدا ہوئے، دیگر مہینے حضور کی ملک۔ لمحات کس کے؟ حضور کے۔ دن کس کا؟ حضور کا۔ رات کس کی؟ حضور کی۔ صبح کس کی؟ حضور کی۔ شام کس کی؟ حضور کی۔ زمین کس کی؟ حضور کی۔ آسمان کس کا؟ حضور کا۔ چاند کس کا؟ حضور کا۔ سورج کس کا؟ حضور کا۔ گنتے جاؤں گا زندگی ختم ہو جائے گی۔ حضور کی کتنی چیزیں ہیں اگر گنوں گا تو زندگی ختم ہو جائیں گی۔ کتنی چیزیں دے رہا ہے، رسول اللہ کو خوش کر رہا ہے خدا۔ زمین دے کے کہتا مصطفیٰ خوش ہو جاؤ، آسمان بنا کے کہتا مصطفیٰ خوش ہو جاؤ، چاند بنا کے کہتا پیارے تو خوش ہو جا، سورج کو نکال کے کہتا پیارے تو خوش ہو جا، ستاروں کی تخلیق کہہ کے کہتا محبوب تو خوش ہو جا، انسانوں کو پیدا کر کے کہتا مصطفیٰ تو راضی ہو جا، کعبے کو بدل، قبلے کو بدل کے کہتا مصطفیٰ تو راضی ہو جا، ارے قرآن کو بھیج کے کہتا مصطفیٰ تو راضی ہو جا، امت کو معاف کر کے کہتا مصطفیٰ تو راضی ہو جا، وَلَسَوْفَ يُعْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، یہ سب راضی کر رہا ہے، پھر ایک ایسا کام کروں گا کہ تو راضی ہو کے رہے گا۔ میرا کام ہی مصطفیٰ تجھے راضی کرنا ہے، جو بھی کر رہا ہوں تیری رضا کی خاطر، تو ہر چیز میرے محبوب کی۔ نہیں سمجھ میں آ رہا با؟ ہر چیز، ہر مہینہ، ہر دن، ہر لمحہ۔ حضور کہتے ہیں نہیں، شعبان و شہری، یہ کیا بات ہے؟ شعبان ہی کو میرا کہتے ہیں۔ شعبان پہ کچھ کہہ کے چلے جاتا ہوں۔ پوری دا پا نا پا فاروق تنبی سمدی سمندی، مقدام کا سسر، یہ بھی ہے نا۔ حضور کیا کہتے ہیں؟ شعبان میرا مہینہ۔ ایک بات تو سمجھ میں آئی کہ یہ بیچ والا ہے، اس لیے بیچ والی ذات کہتی ہے میرا ہے۔ شعبان جیسے رمضان اور رجب کے بیچ میں ہے، ویسے ہی تمہارا محبوب مخلوق اور خالق کے درمیان میں ہے۔ خالق بھی ملتا تو حضور کے توسط سے ملتا ہے، خالق بھی ملتا تو حضور کے توسط سے، دیتا تو حضور کے توسط سے، معاف کرتا حضور کے توسط سے۔ اور جب خالق ہی توسط کے بغیر نہیں ملتا تو کیسے مل جائے گا خالق سے؟ حضور نے کہا میں بیچ والے مہینے کو اپنا بتایا، یہ بھی صحیح۔ پھر غور کرو کہ حضور نے شعبان کو شہری کیوں کہا؟ دور رہے ہیں کیا؟ غور کیا، غور کرنے کی بھی ضرورت نہیں، تاریخ کا مطالعہ کرو، تاریخ پڑھو کہ شعبان کو شہری کہنے کی وجہ کیا ہے۔ تو تاریخ کے اوراق جب پلٹا تو ایک راز کھلا، حضور کا جو ہے وہ اس مہینے میں ظاہر ہوا۔ ایک ذات، حضور کی محبوب ذات، ساری کائنات کا محبوب میرا رسول، اور رسول کا محبوب حسین۔ جب مطالعہ کیا تو معلوم ہے کہ حسین کی ولادت شعبان میں ہوئی۔ حسین کس مہینے میں؟ شعبان میں نا، شعبان میں حضرت حسین پیدا ہوئے۔ تو حضور نے کہا کہ جس مہینے میں میرا حسین آتا ہے، جو مہینہ حسین کو دکھاتا ہے، وہ مہینہ میرا۔
میں اس کا، اسے مجھ سے نسبت ہے۔ حسین جس مہینے میں آئے گا وہ مہینہ میرا، شعبان و شہری۔ نہیں سمجھ میں آیا؟ جس مہینے میں حسین آ جائیں، حضور کہیں وہ مہینہ میرا۔ جس دل میں حسین کی محبت آ جائے، جس دل میں حسین کا عشق آ جائے، جس دل میں حسین کی محبت آ جائے، جس میں حسین آ جائیں، وہ بھی حضور کا۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ ہر چیز حضور کی۔ اب ایک سوال پیدا ہوگا، یہ کیسا؟ ہر چیز حضور کی کیسا؟ زمین اللہ کی، آسمان اللہ کا، چاند اللہ کا، سورج اللہ کا، لہو ما فی السماوات و ما فی الارض، آسمان و زمین میں جو کچھ ہے اللہ کا۔ میں نے کہا زمین حضور کی، آسمان حضور کا، چاند حضور کا، بصیری شاہ حضور کا، محی الدین حضور کا، فاروق حضور کا، عاشق حضور کا، تو حضور کا، یہ گنہگار حضور کا، سب حضور کا۔ قرآن کہتا ہے لہو ما فی السماوات و ما فی الارض، جو کچھ ہے آسمان و زمین میں اس کا۔ ہاں، زمین اللہ کی ہے بول کر ہی میں کہتا ہوں یہ زمین حضور کی۔ آسمان اللہ کا ہے نا، اسی لیے کہتا ہوں وہ حضور کا۔ سمجھ میں سمجھے؟ چاند اللہ کا ہے نا، اگر چاند تیرا ہوتا تو میں کہتا حضور کا نہیں۔ اگر زمین تمہاری ہوتی تو میں کہتا حضور کی نہیں۔ اگر سورج تمہارا ہوتا تو میں کہتا حضور کا نہیں۔ اگر سورج کے خالق تم ہوتے، سورج کے مالک تم ہوتے، زمین کے مالک تم ہوتے، زمین کے خالق تم ہوتے تو زمین حضور کی نہیں ہوتی۔ حضور کی اس لیے زمین کہ زمین کا خالق حضور کا اللہ ہے۔ زمین حضور کی اس لیے کہ زمین کا مالک اللہ ہے۔ سمجھ میں؟ بریدہ پر نبی، ہر چیز حضور کی کیسے ہو گئی؟ اس لیے کہ ہر چیز اللہ کی ہے۔ ہاں ہاں ہاں، نہیں سمجھ میں آیا؟ جواہر خان اسٹریٹ کا گھر ذبیح اللہ ابن نور محمد کا، بلا تشبیہ بلا تمثیل۔ ذبیح اللہ کا گھر، محی الدین کہتے ہیں ذبیح اللہ کا کیسا ہو گیا؟ وہ تو نور محمد کا ہے نا۔ بصیری شاہ کہیں گے کہ ارے نور محمد کا ہے بول کر ہی ذبیح اللہ کا بولتا ہوں میں۔ اگر وہ ذبیح اللہ کا نور محمد کا نہیں ہوتا تو ذبیح اللہ کا نہیں بولتا میں۔ یہ اسکول عامر کلیمی اسکول محی الدین کی، ارے کیسا بولتی ہے؟ تو عامر کلیمی اس کا روحانی باپ ہے، اس کا باپ ہے، اس کی بول کر ہی میں اس کی کہتا ہوں۔ اگر کسی اور کی ہوتی تو میں نہیں کہتا۔ بلا تشبیہ بلا تمثیل، ہر ذرہ کائنات کا مالک میرا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے۔ میں تو مالک ہی کہوں گا جو ہے مالک کے حبیب، میں تو مالک ہی کہوں گا کہ ہے مالک کے حبیب، یعنی محبوب و محب میں نہیں میرا تیرا، یعنی میں حضور کون؟ اللہ کون؟ حضور کون؟ اللہ کون؟ حضور کہتے ہیں محبوب خدا کو، اللہ محب، رسول اللہ محبوب، رسول اللہ محب، اللہ محبوب۔ تو اللہ مالک الملک ہے نا، مالک کائنات ہے نا، محب کا، محبوب کی ہر چیز محب کی ہوتی ہے۔ محبت میرے تیرے کو مٹا دیتی ہے، محبت بھی ہے اور میرا تیرا بھی ہے تو محبت نہیں ہے وہ۔ انسان جب کسی سے محبت کرتا ہے میرا تیرا ختم ہو جاتا ہے، میرا تیرا ختم، میرا تیرا ختم۔ یہ تو ابتدا ہے، یہ تو محبت کی ابتدا، کیا میرا تیرا کا خاتمہ، پوری دفعہ محبت کی ابتدا، محبت اسٹارٹ آؤنا میرا تیرا، تمل میں کیا کہیں گے؟ انہیں وڑے دی ختم ہو جاتا، خاتمہ اس کا جنازہ نکل جاتا محبت کی ابتدا میں۔ اب محبت جب پروان چڑھتی ہے، محبت جب آگے بڑھتی ہے، محبت جب عشق میں تبدیل ہو جاتی ہے تو میں تو کا خاتمہ ہو جاتا ہے۔ عشق میں نہ میں نہ تو، بس وہی وہ۔ اللہم صلی علی
سیدنا محمد وعلی آل سیدنا. حضور کے غلاموں کو اللہ کہتا ہے یہ عاشق ہیں. حضور کے غلاموں سے کہتا ہے یہ میرے عاشق. نہیں سمجھ میں آیا؟ والذین آمنوا اشد حبا للہ، یہ حضور کے غلاموں کی صفت ہے. اور اللہ کے ساتھ اشد نہیں بولیں گے، اللہ کے ساتھ اشد نہیں بولیں گے. بندے کے ساتھ اشد لگے گا، اللہ کے ساتھ اشد نہیں. تو اللہ سے بڑھ کے بندہ چاہتا ہے کیا؟ نعوذ باللہ. پوری سمجھ میں آتا ہے؟ اللہ ولی الذین آمنوا، اللہ ایمان والوں کا دوست ہے. پھر یحبونہم، اللہ محبت کرتا ہے. یہ کون محبت کرتا؟ اللہ. اللہ کی محبت ہزار عشق سے اونچی ہے. ساری محبت، مخلوق کا عشق ایک طرف، اللہ کی محبت ایک طرف. نہیں سمجھ میں آیا؟ اور حقیقت میں اللہ ہی محبت کرتا ہے. تیرا عشق بھی کس کا ہے؟ وہ اسی کی عطا ہے. تو شعبان و شہری ہر چیز حضور کی. تو شعبان ہی میرا کیوں بولے حضور؟ اس لیے کہ اس میں حسین کی ولادت ہوئی. اللہم صلی علی سیدنا. کچھ ذہن خالی ہے، شعبان پر بول رہا ہوں. اب کچھ اسرار سننا ہے تو محی الدین صاحب سے سنیے، میرے بعد آپ بولیں گے انشاءاللہ. تو یہ مہینہ بڑا مقدس مہینہ، بڑا اعلیٰ مہینہ. ہاں ہاں اللہم صلی علی. اس میں کیا ہوتا، کیا کیا ہوا؟ ایک حسین ہی نہیں، تحویل قبلے کے بدلنے کا واقعہ بھی اسی مہینے میں ہوا نا. اسی مہینے میں قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها. قد نرا، اس پر بھی کچھ بولوں کیا؟ قد نرا تقلب وجهك في السماء. اس میں شان حضور کی دکھ رہی ہے. ہم دیکھ رہے ہیں قد نرا تقلب وجهك في السماء، آپ کا آسمان کی طرف دیکھنے کو ہم دیکھ رہے ہیں. حضور دعا نہیں کرتے، صرف آسمان کی طرف دیکھتے. اے اللہ بیت المقدس سے بدل کے مسجد حرام کعبۃ اللہ کو کعبہ بنا، قبلہ بنا دے. ایسا نہیں ہے. قرآن کیا کہتا ہے؟ قد نرا تقلب وجهك في السماء، آسمان کی طرف بار بار آپ کے دیکھنے کو ہم دیکھ رہے ہیں. آپ کے دیکھنے کو ہم دیکھ رہے ہیں. فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً، آپ کو آپ کے مبارک لب کو ہلانے کی بھی ضرورت نہیں، مانگنے کی بھی ضرورت نہیں. خواہش پیدا ہوئی نا، آپ نے اوپر دیکھا نا، آپ کا رب تو آپ کو دیکھ رہا ہے. کب میرا محبوب خواہش کرے گا میں پوری کروں گا. دعا کرنے کی ضرورت نہیں. محبوب تیرے دل کو میں جانتا ہوں، تیری خواہش پورا کرنا ہی میرا کام ہے. وَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً نَرْضَاهَا، ابھی ہم بدل دیں گے قبلتن، جسے ہم چاہتے نہیں، تو جسے چاہتا ہے وہ قبلہ بنائیں گے. تیری مرضی کا قبلہ رہے گا، سب کو وہاں جھکائیں گے، سب کو جھکا دیں گے. تو جس مہینے میں قبلہ بدل گیا حضور کی خواہش پر، حضور خواہش فرماتے ہیں تو اللہ قبلے کو بدل دیا اس مہینے میں. شعبان میں قبلہ بدل گیا. اب بتاؤ، قبلہ بدلنا بڑی چیز ہے، تیری تقدیر بدلنا بڑی چیز ہے؟ قبلہ بدلنا بڑی بات ہے یا تیری تقدیر بدلنا بڑی بات ہے؟ بیت المقدس کتنا مقدس مقام، بارکنا حولہ. اب اندر کا حال کیا ہوگا؟
اس کے ارد گرد ہی برکتیں ہیں، اطراف میں ہیں، اور کئی انبیاء کے مزارات ہیں، مقدس مقام ہے۔ محبوب کہتا ہے نہیں مجھے یہ پسند، کہتا نہیں خواہش ہوئی بدل دیا محبوب۔ مولا کعبۃ اللہ میں بت ہے نا، نکالنے کے بعد نہیں، بت رہیں گے، پہلے تمہاری خواہش پوری ہوگی، پہلے تمہاری خواہش پوری، پہلے اسے قبلہ بناؤں گا پھر بتوں کو نکالوں گا۔ اتنی جلدی کرتا ہے اللہ، یہ نہیں کہا حضور محبوب علی کو بھیجو بتوں کو نکالو، آپ بھی جاؤ صحابہ کو بھیجو کلین کرو پھر ہم اس میں نماز پڑھائیں گے، نہیں پہلے اسے قبلہ بنائیں گے۔ فولی وجہ کا شطر المسجد الحرام، جہاں کہیں پلٹو، میری محبوب کی خواہش ہے پلٹو، بت ہے نا والا بت رہیں دے، کیا کرتے وہ بت ہیں، بات پاک کریں گے، پہلے میرے محبوب کو خوش کریں گے، پہلے مصطفیٰ کی خوشی چاہیے مجھے۔ تو قبلہ بدلا شعبان نے، تو جس محبوب کے لیے قبلے کو بدل دے صرف خواہش پر، اور میرا محبوب اس عالم میں آیا تو کیا کہتا ہوا آیا؟ امتی امتی، مولا میری امت، مولا میری امت، مولا میں فاطمہ کا سوال نہیں کرتا، امت کا سوال کرتا ہوں، مولا حسن و حسین کا میں سوال نہیں کرتا، امت کا سوال کرتا ہوں، مولا میں کیوں کروں گا؟ میرے نواسے میں یہ کمال ہے کہ امت کے لیے جان دیتا ہے، اولاد کے لیے کرب و بلا دیتا ہے۔ میرا نواسا اولاد کو قتل کرواتا ہے، امت کے لیے جان اپنی دیتا ہے۔ میرے نواسے میں یہ کمال ہے تو میں کیوں حسین کے لیے مانگوں گا؟ حسین کو دینا تیرا کام، میری امت مولا آیا تو امت امت کہتے ہوئے آیا، امت پھر اس مقام پہ پہنچا، وصل رب ہو رہا ہے، کلام چل رہا ہے، ایک لمحے کے لیے تجلی ہوئی، خر موسیٰ صعیقا، موسیٰ بے ہوش ہو گئے، اور وہاں دیکھ کے وہاں بھی کیا سوال ہو رہا ہے؟ یا ربی حبلی امتی، مولا وہاں میرا نبی امت کو نہیں بولا، وہاں بھی مغفرت طلب کر رہا ہے۔ کعبے کے لیے دعائیں نہیں کی میرے سرکار نے، صرف خواہش کی، قریدہ پا صرف خواہش پر کعبہ بدل گیا۔ یہ آیا تو امت کا درد لے کے، پھر معراج میں پہنچا تو امت کا درد لے کے، پھر خبر میں گیا بھی تو میرا نبی امتی امتی کہتے ہوئے۔ تو جس مہینے میں نبی کی خواہش پر قبلہ بدل گیا، اس مہینے میں کیا امت کی قسمت نہیں بدلے گی؟ خدا کی قسم بدل کے رہے گی۔ یہ مہینہ قسمتوں کو بدلنے کا مہینہ ہے۔ تحویل قبلہ کا واقعہ بتاتا ہے کہ قبلہ بدلنے والا رب مصطفیٰ کا رب ہے۔ نہیں سمجھ میں آیا؟ شعبان و شہری، حضور فرماتے ہیں شعبان میرا مہینہ ہے۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا۔ پھر اس مہینے میں کیا واقعہ ہوا؟ کیوں حضور نے اس مہینے کو، بور ہو رہے ہیں کیا؟ شعبان و شہری کہا، قبلہ بدلا، حضور کو بولنے کی ضرورت نہیں، ان کے لیے قبلہ بدلنے والا ان کی امت کی تقدیر کو نہیں بدلے گا۔ پھر اس مہینے میں کیا؟ آیت درود، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد۔ یہ آیت درود حضور پر نازل ہوئی کس مہینے میں؟ شعبان میں۔ حضور نے کہا شعبان و شہری، شعبان میرا مہینہ ہے۔ آیت درود نازل ہوئی، درود میں کیا ہے؟ ان اللہ و ملائکہ،
اللہ اور اس کے ملائکہ حضور پر درود بھیجتے ہیں۔ درود میں کیا ہوتا ہے؟ درود کا معنی کیا؟ درود کسے بولتے ہیں؟ اللہ سے لینے کا کاسا، دامن، ایک کو 10 بنانے کا طریقہ۔ ایک بار درود پڑھے گا تو اللہ تعالیٰ 10 رحمتیں اس پر نازل کرے گا اور پھر 10 گناہ معاف کرے گا، 10 درجات بلند کرے گا۔ کس کے؟ بصیر شاہ کے۔ تو حضور نے فرمایا جس کام سے میرے امتی کے درجات بلند ہوتے ہیں، گناہ مٹتے ہیں، بندہ مقرب بارگاہ الہی ہوتا ہے، وہ جس مہینے میں نازل ہوئی وہ مہینہ میرا۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد مبارک وسلم۔ تو بندگان خدا، اس مہینے میں تقدیر کو بدل لینا چاہیے۔ اس مہینے کا عمل کیا ہے؟ اہل بیت ایک عمل بتاتے ہیں اس مہینے میں کرنا کیا۔ میں ختم کر لیتا ہوں، بہت دیر ہو گئی۔ کیا کرنا ہے؟ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ، شعبان کی بہت سے فضائل ہیں۔ شعبان جو ہے، حضور غوث الثقلین نے فرمایا کہ شعبان کے 5 حروف ہیں۔ شعبان کے 5 ہے نا، شین، عین، با، الف، نون۔ کتنے ہوئے؟ شین، نون، 5، پنجہ۔ پنجے میں کمال ہے، یاد رکھو، پورا دن پنجے میں ہے۔ شریعت گنو، کتنے؟ 5۔ طریقت 5، حقیقت، معرفت، اسلام، ایمان، احسان، تقوی، توحید، گن لو 5۔ تو یہ سب کس سے ملا؟ پنجتن پاک۔ پنجتن کتنے ہیں؟ 5 تن۔ انجی، پنجتن ہم اردو میں بولتے ہیں، فارسی میں پنجتن معلوم نا؟ پنجتن بولے لی خمستن اطفی بہا حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضی وابناہما والفاطمہ۔ یہ 5، یہ پورے اسلام، یہ 5 کا صدقہ، ایمان یہ 5 کا صدقہ، طریقت یہ 5 کا صدقہ، شریعت 5 کا صدقہ، حقیقت 5 کا صدقہ، معرفت تجھے 5 سے ملی، شریعت 5 سے ملی، حقیقت 5 سے ملی، احسان 5 سے ملا، ایمان 5 سے ملا، اسلام 5 سے ملا۔ یہ 5 نکلے تو ایمان نہیں، یہ 5 نکلے تو احسان نہیں، یہ 5 نکلے تو شریعت نہیں، یہ 5 نکلے تو طریقت نہیں، یہ 5 نکلے تو حقیقت نہیں، یہ 5 نکلے تو خدا تجھے چھوڑ دیتا ہے۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی۔ 5 ہیں شعبان۔ حضور غوث الثقلین نے فرمایا کہ اس کا ہر حرف معانی کا سمندر لیے ہوئے ہے۔ شین سے شرف، بزرگی، تو آپ نے کتابوں میں پڑھا ہے۔ عین سے علو، بلندی، بے سے بر، الف سے الفت۔ اگر شرف حاصل کرنا ہے تو اس مہینے کی قدر کرو، برکتیں حاصل کرنا اس مہینے کی۔ یہ مہینہ برکتیں دیتا ہے، بلندی دیتا ہے، الفت دیتا ہے، نور دیتا ہے۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ تو حضور جس مہینے کو اپنا کہیں، اس مہینے کا ہر حرف فیض پہنچاتا ہے، ہر حرف۔ ایک ہے شہری، شہری، ذرا چھوٹی چھوٹی باتیں بیٹا۔ شہری کا معنی کہ میرا مہینہ۔ ایک ہے اصحابی، صحابی، اصحابی، اہل بیتی۔ حضور جس مہینے کو اپنا کہیں، اس کا ہر فائدہ پہنچاتا ہے۔ حضور جس مہینے کو اپنا کہہ دیں، جو مہینہ حضور سے منسوب ہو جائے، جس مہینے کو حضور اپنا کہہ دیں، اس کا ہر حرف فائدہ مند۔ اس کا دن فائدہ پہنچاتا ہے، رات فائدہ پہنچاتی ہے، شام فائدہ، ہر لمحہ، پہر، دوپہر، رات، پہر، چہار پہر، سب فائدہ پہنچاتا ہے۔ حضور جسے اہل بیتی کہیں،
یہ میرے گھر والے ہیں، حسین حضور والا، فاطمہ حضور والے۔ جب مہینے کو حضور اپنا کہتے ہیں تو مہینہ فیض رساں ہو جاتا ہے۔ نہیں سمجھ میں اہل بیتی جن کے تعلق سے کہیں حضور، حسین منی جس کے تعلق سے کہیں، اس سے کتنا فیض پہنچے گا۔ اور جو حضور کے صحابہ ہیں، کہیں حضور نے کہا اصحابی، ایک مقام پہ شعبان کو شہری کہا، چھوٹی بات، اور صحابہ سے کہا اصحابی۔ پھر نہیں سمجھ میں آئے گا، بلکہ پھر مولا آگے بڑھ کے کہتے ہیں حضور اصحابی کالنجوم، جو میرا صحابی ہو جاتا ہے وہ کالنجوم، میرے صحابہ نجوم کے مانند ہیں۔ بِأَيِّهِمُ اقْتَدَيْتُمْ اِهْتَدَيْتُمْ، ان کی اقتدا تمہیں فائدہ پہنچائے گی۔ میرا جو ہو جاتا ہے وہ فائدہ پہنچانے والا ہو جاتا ہے، جو مجھ سے منسوب ہو جاتا ہے وہ فائدہ پہنچانے والا، جو مجھ سے منسوب ہو جاتا ہے وہ حاجت روا بن جاتا ہے، جو مجھ سے منسوب ہو جاتا ہے وہ بگڑی بنانے والا ہو جاتا ہے۔ شعبان مجھ سے منسوب ہو گیا، بگڑی بنانے والا بن گیا۔ صحابی مجھ سے منسوب ہو گیا، بگڑیاں بنانے والا ہو گیا۔ ولی مجھ سے منسوب ہو گیا، تقدیر بنانے والا ہو جاتا ہے۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ اللہم درود شریف پڑھیں۔ تو اس مہینے میں کرنا کیا ہے؟ درود پڑھنا۔ یہ درود والے کا مہینہ، درود والے کا مہینہ ہے، شعبان و شہری۔ آیت پر نہیں بول رہا ہوں، صرف شعبان و شہری، یہ درود والے کا مہینہ۔ اس میں حضرت امام جعفر صادق فرماتے ہیں کہ اس مہینے میں کتنے دن گزر گئے؟ اب بس شعبان کل ہے نا، پرسوں ہے، چلو شعبان سے پہلے، پھر ایک بیان ہے کہ شعبان سے پہلے نہیں، خیر۔ تو حضور فرماتے ہیں، امام جعفر صادق فرماتے ہیں جو اس مہینے میں روزانہ 700 بار 700 ٹائمز یہ نور 700 بار جو رسول اللہ پر درود پڑے گا، کتنے بار؟ 700 بار۔ آج سے شروع کر دینا، 700 بار جو پڑے گا، یہ جعفر صادق فرماتے ہیں۔ وحی کا سلسلہ منقطع بیٹا، الہام کا سلسلہ منقطع نہیں، کشف کا سلسلہ منقطع نہیں، اللہ سے بات کرنے کا سلسلہ منقطع نہیں، وحی جبریل امین کے ذریعے سے جو وحی ہے اس کا سلسلہ منقطع ہو گیا۔ اللہ والے کون؟ جو اللہ سے باتیں کرتے رہتے۔ اللہ والا کسے بولتے؟ کہ محبوب سے بات نہیں کر کے محبت کیسا با؟ کادلار سے بات کیے بغیر کیسا پیار ہوگا؟ اللہ سے محبت بھی اللہ سے بات نہیں کرا تو کیسا جینگا وہ؟ زندہ کیسے رہ سکتا ہے؟ بات کیے بغیر ولی نہیں رہ سکتا، سانس نہیں لے سکتا۔ ولی اسے بولتے ہیں جو ہر لمحہ خدا کو دیکھتا رہتا ہے، ولی اسے بولتے ہیں جو ہر لمحہ خدا کی سنتا رہتا ہے، ولی اسے بولتے ہیں جو ہر لمحہ خدا کی ذات میں فنا ہوتا رہتا ہے، ولی اسے بولتے ہیں جو ہر لمحہ خدا کے قریب ہوتا رہتا ہے۔ اللہ سے پیار بھی اللہ سے بات نہیں کرے گا، کیا بشیر بھائی، انا بشیر بھائی کیسا بات کیے بغیر زندہ رہے گا؟ طریقہ نبی کی بات کرنے کا طریقہ الگ ہے، صحابی کے بات کرنے کا طریقہ الگ ہے، تابعی کے بات کرنے کا طریقہ الگ ہے، غوث اعظم کا طریقہ الگ ہے، ان کے غلاموں کا طریقہ۔ بات تو ہوتی ہے، جس طرح نبی بات کرتا ہے اس طرح ولی بات نہیں کرتا، بات تو کرتا رہتا ہے۔ جس طرح نبی خدا کو دیکھتا ہے اس طرح غیر نبی نہیں دیکھتا۔ جس طرح بور ہو رہے ہیں کیا با؟ جس طرح میرا نبی دیکھتا ہے اس طرح انبیاء نہیں دیکھتے۔ جس طرح میرا مصطفیٰ خدا کو دیکھتا ہے، خدا کو سنتا ہے۔ حضرت موسیٰ نے بھی کلام کیا، موسیٰ کلیم اللہ، موسیٰ کلیم اللہ، پردے میں کلام، پردے میں کلام۔ وہ کلام ہی مجبور کیا موسیٰ علیہ السلام کو ربی ارینی بولنے پر، مگر میرا نبی کلیم اللہ بھی حبیب اللہ بھی پردے میں نہیں، پردے میں بات نہیں کیا، بالراز بات کیا۔
یا محمد صلی اللہ علیہ وسلم خلقت الخلائق لأجلک، دیکھ کر کہتا ہے محمد ساری مخلوق پیدا کیا تیرے واسطے. یہ عرش پر گفتگو ہو رہی ہے، یہ زمین تیرے واسطے، آسمان تیرے لیے، چاند تیرے لیے، جبریل جو لا کے وحی دیتا تیرے خاطر پیدا کیا، قرآن کو تیری خاطر نازل کیا، جنت کو تیرے لیے پیدا کیا، جہنم کو تیرے دشمنوں کو بھرنے کے لیے پیدا کیا، ہر کام تیرے لیے. خلقت الخلائق لأجلک، حضور فرماتے ہیں ترکت الخلائق لأجلک، مولا سب کو چھوڑتا ہوں تیرے لیے. مولا نے کہا سب کو میرے لیے چھوڑنے والے، میں تیرا تو میرا. تو سب کو چھوڑ دیا میرے لیے، میں تیرا ہو گیا تو میرا ہو گیا. انا انت انت انا. اللہ اکبر. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد. کیا کہہ رہا تھا میں؟ بھول گیا. امام جعفر صادق علیہ الرحمت والرضوان فرماتے ہیں کہ 700 بار نہیں، بات کہاں سے کہاں نکل گئی. جذباتی باتیں ہیں، نکات نہیں، بس ایک جذباتی گفتگو ہے. برداشت کر لیں. کیا کر، اب کیا بول رہا تھا ذہن سے نکل گئی بات. اللہم صلی. امام جعفر صادق فرماتے ہیں کہ جو بندہ، تو وہی یہ چلتی رہتی ہے باتیں. تو اللہ کا محبوب اولیاء اللہ کون بیٹے؟ اللہ سے بات کرتے رہتے، اسے بولتے القا، الہام. کیا بولتے؟ الہام. مولا ایک ایسے وہ جو القا اور بات قلب میں آتی ہے، وہ قرآن و حدیث کے خلاف ہے تو اسے رد کر دیتے. قرآن و حدیث کے موافق ہے تو بولتے من عند اللہ، اللہ کی طرف سے ہو رہی ہے بات. یہ بات چلتی رہتی. مولا یہ کروں، مولا مولا محی الدین آیا ہے اسے ملنا، مولا نے مت ملو، اب اسے بھیج دو. اللہ والا سے بات چلتی رہتی مولا کی. اللہ والے معمولی بات معمولی نہیں بیٹے. ہاں، ان کی زندگی الگ، ان کا رہنا الگ، ان کا غصہ الگ، ان کا پیار الگ، ان کا دینا الگ، ان کا لینا الگ، ان کا سننا الگ، ان کا جینا الگ، ان کا مرنا الگ. ہاں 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 ہاں. تو امام جعفر صادق فرماتے ہیں کہ جو شخص اس مہینے میں، ماہ شعبان میں 700 مرتبہ روزانہ درود شریف پڑھے گا، اللہ تعالیٰ کچھ فرشتوں کو مقرر کر دے گا. وہ درود حضور کی بارگاہ میں پہنچاتے رہیں گے. وہ ملائکہ، یہ تو حدیث کے خلاف نہیں نا. ارے اہل بیت کی بات حدیث کے خلاف کیسے ہو سکتی بیٹا؟ حدیثیں ملی اہل بیت سے، دین ملا ان سے. تو آپ فرماتے ہیں کہ کچھ فرشتوں کو اللہ تعالیٰ مقرر کر دیتا ہے. وہ فرشتے لے جا کے کہتے ہیں یا رسول اللہ بشیر فیضی آپ پر درود بھیجا ہے. حضور قبول فرما کے خوش ہوتے ہیں. حضور خوش ہوتے ہیں. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. اللہم. یہ ہر مہینہ پہنچتا رہتا ہے. جب مہینہ ختم ہو جاتا ہے تو فرشتوں سے اللہ کہتا ہے اب بس ہو گیا کام، اب کیا کرنا؟ قیامت تک. امام جعفر صادق فرماتے ہیں قیامت تک اس درود بھیجنے والے کے لیے مغفرت کی دعا کرتے رہنا. تو قیامت تک وہ ملائکہ یہ درود بھیجنے والے کے لیے کہ مولا بشیر شاہ کو معاف کر دے، میں تیرے نبی پر درود بھیجتا تھا، مولا معاف کر دے، معاف کر دے. وہی ڈیوٹی اس کی، جو صرف 700 مرتبہ روزانہ ماہ شعبان میں درود پڑھے گا، قیامت تک کے لیے ملائکہ مقرر ہو جائیں گے اس کی مغفرت کے. امام جعفر صادق فرماتے ہیں اللہم صلی علی سے. اب شعبان ہے نہیں ہے یہ سب اب وقت نہیں ہے بیٹا. اس طرف جانا حماقت کی باتیں مت چھوڑ دو. اب یہ قرب قیامت کی علامت. دن گزر رہے ہیں، اب کرنا نہیں کرنا اس طرف جانا نہیں. اب وہ بحث کرنے والوں کو بحث کرنے دو، تمہارا کام لوٹو. اب وہ جائز ہے جائز ہے جائز ہے بولتا بولتا انہیں کرنے والا محروم ہو جاتا ہے. کب تک جائز جائز بولے گا؟ پوری دفعہ نہیں جائے پبر کے جا. خدا کو نہیں ہے بولنے والے ہیں.
نو گاڈ بولنے والے ہیں، نو ریلیجن بولنے والے ہیں. اب ایک مردود پیدا ہوا، کیا نام اس کا، ہاں جاوید اختر، اسے ایک نوجوان مار کے چھوڑ دیا. اللہ اس نوجوان کو سلامت رکھے. اب وہ عقیدے کی بحث الگ، کام اچھا کیا. اب اس پر بحث، اس کی تعریف کریں، لا تنظر من خال ولکن انظر ما خال. مار کے پھوڑا. کون وہ؟ ایک ملحد سے مقابلہ ہوا نا با ندوہ کا. اس پر نہیں جانا جائز، ناجائز ہو گیا جائز. اب سب سے بڑی بات حضور شعبان کو شہری بولتے ہیں. حضور شعبان کو شہری. اور نماز پڑھنا جائز ناجائز اب اس میں کچھ کیا کہ کتابیں دیکھنا ہے کیا؟ نفل نماز، حضور فرماتے ہیں نفل کے ذریعے سے اللہ اتنا قریب ہوتا ہے. اب بندہ اتنا قریب ہوتا ہے اللہ کے، یتقرب بالنوافل، نوافل سے قریب ہوتا ہے. تو کیا ہوتا؟ اللہ اس کا عین ہو جاتا ہے. میں اس کی آنکھ بن جاتا ہوں جس سے وہ دیکھتا ہے، میں اس کے کان بن جاتا ہوں جس سے وہ سنتا ہے، میں اس کے زبان بن جاتا ہوں جس سے کلام کرتا ہے، میں اس کے پاؤں بن جاتا ہوں جس سے وہ چلتا ہے. کس کے ذریعے؟ یتقرب الی بالنوافل. نفل پڑھنا غلط ہے کیا؟ نہیں سمجھ میں. شب برات میں پڑھا تو غلط کیسا ہو گیا؟ کیا بات یہ؟ تو سمجھو شیطان اس صورت میں آتا ہے اللہ کے تقرب سے دور کرنے کے لیے. اب اس میں پڑھنا نہیں. حسیری شاہ امتحان لکھ رہے ہیں یمفل کا. خرخری شاہ کے کہتے ہیں وہ یمفل لکھنا نہیں، وہ کرے تو اس میں ناکام ہو جائیں گے، اس میں فائدہ نہیں ہے، وہ نہیں ہے. اب بصیری شاہ سن لے کے بیٹھتا کیا؟ خوش نہیں بات جائز ہے، سمجھا کے لکھتے تم. ادھر دیکھنا نہیں، تمہارا پیپر دینے کا وقت ہے. توجہ مت دو. شب برات منانے والے رسول اللہ، رات جس کے لیے بنی وہ رات میں اڑ گئے. ہوا نہیں؟ واقعہ ہے یا نہیں؟ اللہ اللہ اللہ. حضرت عائشہ صدیقہ فرماتی ہیں کہ ایک رات میں میرے بستر پر حضور کو نہیں پائی. حضور نہیں تھے، پریشان ہو گئی. اماں عائشہ تلاش میں نکلی. واقعہ ہے یا نہیں؟ سب علماء حدیث میں ہے نا. نکلیں تو کہاں جاتی ہیں؟ سیدھا حضور کہاں ہیں؟ جنت البقیع میں. قبرستان میں جانا حضور کی سنت، شب برات میں اٹھنا حضور کی سنت، نوافل پڑھنا حضور کی سنت، زیارت قبور کرنا حضور کی سنت، نفل پڑھنا سارے انبیاء کی سنت، سارے اولیاء کی سنت، اہل بیت کی سنت، مولا علی کی سنت. اب اس میں جواب دیتے رہنا وقت ضائع کرنا ہے. تم کام کرتے چلو، شب برات میں لوٹو، نیکیوں کو لوٹو. یہ جواب دیتے دیتے ہمارا وقت چلے جائے گا. جواب بات کل لا بولنا، آئندہ سال بات کریں گے. اللہ اکبر. شب برات جائے بات اللہ اکبر، سبحانک اللہم و بحمدک. نہیں خبر پہ جانا کیا؟ جا کو بول تو چلا جا بات پہلے قبرستان کو جانا، مجھے رام رو باغ کو جانا ہے. کیا بولنا؟ پہلے جانا ہے. بات تیری میت آنے کے بعد آئیں گے. بات جا دے، تیرا جنازہ نکلیں دے، پہلے مجھے کام کرنے دے. تیری میت نکلیں دے، بات دیکھیں گے، بات جواب دیں گے. پہلے قبرستان کو جاؤ. قبرستان میں جانا سمجھ نہیں. رسول اللہ صلی اللہ علیہ وسلم جہاں بیٹھے وہاں سے فیض پہنچا سکتے ہیں. حضور کہاں نہیں ہیں؟ بولو. وہ کون سی ایسی جگہ جہاں حضور نہیں؟ عائشہ صدیقہ 5 منٹ بولوں. ایک دفعہ رات کا وقت تھا، دیکھتے ہیں حضور نہیں ہیں، پریشان ہو کے نکلتی ہیں شب برات کے رات. دیکھتے کہ حضور جنت البقیع میں ہیں. کیا کر رہے ہیں؟ مولا معاف کر دے، مولا میری امت کو معاف کر دے. اور حضور کو کسی کی مغفرت کی دعا کرنے کے لیے جا کر کرنے کی ضرورت نہیں. وہیں سے اٹھ کے بیٹھ کے جنت البقیع میں جو مدفون ہیں ان کے لیے دعا کر سکتے ہیں. نہیں جاتے ہیں وہاں جا کر دعا کرتے ہیں. اس لیے کہ تمیم تو بھی جا. تمیم کو بھیجنے کے لیے خود جاتے، ورنہ وہاں سے بولتے مولا معاف کر دے، معاف ہو جاتے. وہاں جا کے دعا کر رہے ہیں. اللہم صلی علی سیدنا محمد وعلی 5 منٹ. تو ان بحثوں میں نہیں پڑھنا. اب یہ مقدس راتوں میں لینا ہے.
کیا خواجہ حافظ صاحب؟ بیپار چل رہا ہے، زور سے چلتا ہے، خواجہ حافظ صاحب بیٹھ کے لے رہے ہیں بات، اتنے میں ایک نکل کے آیا کہ خواجہ حافظ صاحب یہ کیسا، یہ لے سکتے کیا؟ پیسہ کماتے وقت پہ آ کے مسائل پوچھا تو کیا بولیں گے انہوں؟ جا بصیر شاہ سے پوچھ با، دنیا کماتے وقت پہ بصیر شاہ سے پوچھ، یا مولا کو پانے کا وقت ہے، وہاں جا کے وہابیوں سے ٹکرا کر لے کے وقت ضائع کرتے ہیں یہ سنی علماء، مولا کو پانے کا وقت ہے۔ حضور فرماتے، اب عائشہ پوچھتی ہیں یا رسول اللہ کیا بات ہو گئی یا رسول اللہ؟ تو حضور فرماتے ہیں عائشہ آج نصف شعبان ہے، آج شب برات عائشہ، آج شب برات ہے۔ شب برات قرآن میں ہے کیا؟ ارے فارسی بات شب برات بولے تو شب برات بول کو قرآن میں ہے کیا؟ شب بول، لیل کو فارسی میں شب بولتے ہیں، کیا با؟ ماں پڑھلے بول کو قرآن میں ہے کیا؟ ماں پڑھلے شگل باڈی قرآن میں ہے کیا؟ حرام شگل باڈی۔ پونو بول کو قرآن میں ہے کیا؟ آملے بول کو قرآن میں ہے کیا؟ آملے کیسا ہوں گا با؟ عربی وہ الرجال بولیں گے، آملے کیسا بولیں گے؟ نساء بولیں گے۔ پملے بول کو قرآن میں ہے کیا؟ پملے بول کو نہیں ہے، حرام۔ آئی اللہ، شب برات نجات کی رات، حضور فرماتے ہیں عائشہ آج نصف شعبان ہے، آج شب 15ویں رات ہے شعبان کی۔ کیا ہوتا ہے یا رسول اللہ؟ شعبان کی فضیلت کی جان کیا ہے؟ اللہ رسول اللہ، اللہ رسول اللہ۔ حضور نے فرمایا شعبان و شہری، حضور کا مہینہ، حضور کو پانا تو حضور کے کو پانا، جان شعبان میں۔ اب اس سے بڑی چیز کیا؟ حضور فرماتے ہیں عائشہ آج نصف شعبان ہے، آج رات اللہ اپنی شان کے موافق، اپنے شایان شان، یقیناً اللہ تعالی الہ سمائی دنیا، آسمان دنیا پر نزول اجلال فرماتا ہے، نزول فرماتا ہے آسمان دنیا۔ اللہ اکبر، اللہ آسمان دنیا پہ آ جاتا ہے۔ پھر اللہ آ جاتا ہے کیا؟ وہ اب ایک تقریر میں آنا اس کا کیسا، جانا کیسا، اب پورا سمجھانا، مدرسہ کھول کے بیٹھنا اس کی شان کے موافق۔ وہ آتا نہیں، آتے ہوئے آتا، آتے ہوئے نہیں آتا۔ اللہ کا آنا الگ ہے، فاروق کا آنا الگ، اللہ کا دیکھنا الگ، اللہ کا سننا الگ، اللہ کا بولنا الگ، اللہ کا رہنا الگ، اللہ کا ساتھ ہونا الگ، اللہ کا عین ہونا الگ، اللہ کا غیر ہونا الگ۔ اسی طرح اللہ کا نزول کو ہونا، نزول فرمانا الگ۔ تیرے نزول کی طرح تو ایسا اترتا ایسا مت سمجھ، پوری لپا اپنے شایان شان نزول فرماتا ہے آسمان دنیا پر۔ حضور فرماتے ہیں شعبان میں کیا؟ اللہ ملتا رے، اللہ کا قرب ملتا، روکنے والا شیطان، شیطان ہی ہے جو شعبان کے نوافل سے روکتا ہے۔ اللہم صلی اللہ، اللہ کہاں نہیں ہے بیٹے؟ ہاں، اللہ زمین پہ نہیں ہے کیا؟ اللہ آسمان پہ نہیں ہے کیا؟ اللہ کہتا ہے تیرے لیے میں اترتا ہوں، تو میرے قریب آ۔ تجھے قریب کرنے کے لیے مولا بولتے ہیں، وہ اپنے شایان شان اترتے ہیں، مگر میں اتنا آ گیا نا، تو بھی ذرا آگے بڑھ جا۔ پوری دفعہ اس کی خاص تجلی عرش پر، وہ کہتا ہے میں عرش سے اترتا نہیں، آج ساتوں آسمان چھوڑ کے فاروق کے سر پر جو آسمان ہے وہاں آ جاتا ہوں۔ اب بھی تو نہیں آئے گا، مسجد کو تو نہیں آئے گا، میں آسمان پہ آ جاتا ہوں، تو مسجد کو آ جا۔
نہیں سمجھ میں آیا. اب شیطان بولتا ہے ہے کیا, ثابت ہے کیا, اللہ آتا کیا, اللہ نہیں آتا کیا, بول کے تجھے اللہ کے قرب سے محروم کرتا ہے. وہابی اللہ کے قرب سے محروم کرنے والے کو کہتے ہیں. وہابی کا معنی کیا؟ اللہ سے دور کرنے والا. اللہم صلی. وہابی کسے بولتے ہیں؟ اللہ سے دور کرنے والے کو. وہابی کسے بولتے ہیں؟ عبادتوں سے روکنے والے کو. وہابی کسے بولتے ہیں؟ نوافل سے دور کرنے والے کو. وہابی کسے بولتے ہیں؟ حضور کی محبت سے دور کرنے والے کو. اللہم صلی علی سیدنا محمد. نفل پڑھنا جائز ہے, اس میں بھی بحثیں پوری دفعہ, اس میں جانا نہیں ہم. شعبان میں کیا ہوتا ہے با؟ اللہ کا قرب حاصل, پوری دفعہ اللہ کا قرب حاصل ہوتا ہے. حدیث حضور فرماتے ہیں اللہم صلی علی سیدنا. تو یہ ماہ شعبان میں ختم کر لیتا ہوں. حضور نے عبادت کی, حضور نے زیارت کی, صحابہ نے زیارت کی, اہل بیت نے زیارت کی. اہل بیت شب برات کا اہتمام کیا کرتے تھے. امام جعفر صادق فرماتے ہیں اس میں درود پڑھو. اور سیدنا حسن مجتبی, ختم کر لیتا ہوں, حسن مجتبی آپ کا معمول کیا تھا؟ آپ شعبان میں کیا کرتے تھے؟ نصف شعبان کو شعبان کی رات کے 3 حصے کرتے تھے. کون؟ امام حسن علیہ السلام. امام حسن رضی اللہ تعالی عنہ. اب جو علیہ السلام بولتا وہ لے لے, جو رضی اللہ تعالیٰ عنہ بولتا وہ لے. دونوں بول دیا میں. علیہ السلام بولنے والے بھی لے لو, رضی اللہ تعالیٰ عنہ بھی لے لو. میں علیہ السلام بھی بولتا ہوں, رضی اللہ عنہ بھی بولتا ہوں. ہاں, تو کیا کہہ رہا تھا میں؟ امام حسن رضی اللہ تعالیٰ عنہ شعبان کے 3 حصے کرتے تھے. ایک حصے میں صرف یا نبی سلام علیکہ, یا رسول یا حبیب سلام علیکہ, صلوات اللہ علیکہ. پڑھو یا رسول ایک حصہ 3 حصے کرتے. ایک حصے میں درود و سلام پڑھتے, ایک حصے میں توبہ استغفار کرتے. اللہ کون؟ امام حسن. حسن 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 بولے تو گناہ مٹ جائیں گے. حسن حسین حسن حسین حسن حسین بولے تو اللہ گناہ معاف کر دے گا. وہ ذات استغفار کرتی ہے. اور تو بولتا ہے شب برات میں کرنا نہیں کرنا, سو کے مر جا, تو مر. یہ رات جاگنے کی رات ہے. شب برات جاگو, نجات کی رات, چھٹنے کی رات, جہنم سے نکلنے کی رات. جو جہنم میں جانا چاہتا جا, اللہ بہانے بنا بنا کے دیتا ہے. آجا آجا, تو بولتا جائز ناجائز. آج ایک پیغام سمجھ گئے نا, جائز ناجائز بولنے والے کام دیکھ با بولنا. بینک کو جا رہی با, وہ خط پہ آ کے کوئی پوچھتے کچھ بات, حضرت معلوم کیا ڈی ایم کے میں بھی ایک ایکٹر آ گیا ہے فائٹنگ سے, آپ کیا بولیں گے؟ امٹم ارپا بینک پیسے نکالنے جاتا ہے, وہ خط پہ آ کے بتا اب میں مولا کو پانے جاتے ہیں, یہ کیا جائز ناجائز, جا با مدرسے میں جا کو پوچھ با. ہاں, تو کیا کہہ رہا تھا میں؟ ختم کر لیتا ہوں 5 منٹ. 3 حصے فرماتے تھے, 3 حصے کرتے. ایک حصے میں درود و سلام, ایک حصہ توبہ استغفار, ایک حصے میں رکوع و سجود. نہیں سمجھ میں آیا؟ تو شب برات, شعبان المعظم, شب برات, یہ مہینہ ہمیں مل گیا. سمجھ میں آیا نا؟ اس میں مولا کو راضی کرنے کے کام کرو, مولا کے قرب کو حاصل کرنے کے کام کرو, رسول اللہ کو خوش کرنے کے کام کرو. یہ جائز ناجائز, لا یجوز لا یجوز, ان کا جوس نکلنے دو. تم مولا کی راہ میں آگے بڑھتے رہو. فاستبقوا الخیرات, تم نیکیوں میں آگے بڑھو. نیکیوں میں آگے بڑھنے کا مہینہ ہے. اور اللہ تعالیٰ کیا ہوتا ہے, یہ ختم کر لیتا ہوں. شیطان کس طرح روکتا ہے؟ بے سے بور ہو رہی کیا؟ اللہ تعالیٰ نزول اجلال فرماتا ہے اور کر کے کیا کہتا ہے؟
ہے کوئی مغفرت طلب کرنے والا؟ ہے کوئی رزق مجھ سے مانگنے والا؟ ہے کوئی صحت مانگنے والا؟ شیطان بولتا ہے آپ سو جاؤ، رات میں کرنے کی کیا ضرورت؟ اللہ سے دور کرنے کا کام ہے نہیں کیا با؟ ایک بزرگ وہ بول ختم کر لیتا ہوں. ایک بزرگ تھے، وہ رات میں شب برات میں آ کے بولتے میں ہوں میں ہوں میں ہوں میں ہوں میں ہوں. دعا کیا کرتے؟ ہاتھ اٹھا کے میں ہوں میں ہوں میں ہوں میں ہوں میں ہوں. میں تمل میں کیسا بولیں گے؟ نانیر کریں نانیر کریں نان. ان کا مرید بولے حضرت کیا ہے؟ کیا یہ میں ہوں میں ہوں میں ہوں کیا؟ تو ہی تو تو ہی تو تو ہی تو بولنا. تم صوفی ہو کہ میں ہوں بولتے ہی. ہر جگہ تو ہی تو بولے ڈنڈا پڑے گا. تو ہی تو بولنے کے لیے تو نہیں رہنا. اللہ ہی اللہ اللہ ہی تو رہ کے اللہ ہی اللہ بولتا. لا موجودہ الا اللہ بولنے کے لیے تو معدوم ہو جانا. معدوم ہو کے لا موجود بول. لا موجودہ الا اللہ بولتے بولنا رے جاہل ادھر آ رے بولتے کسے رے بولا؟ جاہل بول، عالم بول، عارف بول، صوفی بول، کچھ بھی بول، خود گم ہو جانا. اس مقام پہ جا کے منصوب ہوا اور کہتا ہے لا موجودہ الا اللہ. اللہم صلی علی. کیا کہہ رہا تھا میں ہوں کہیں میں ہوں بولنا، کہیں تو ہی تو بولنا. تو ہی تو ہی یہی ایک ذکر ہے. اللہ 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 بولو اللہ اللہ. اب تک بولے میں تو کو ہٹا. تمل میں تو کو کیا بولتے ہیں؟ نانی کو چھوڑ اللہ اللہ بول. اب بولے میں ہوں نہیں با. انہوں بولتے ہیں ہے کوئی استغفار کرنے والا؟ تو میں نے کہا میں ہوں. انہوں بولتے ہیں ہے کوئی طلب کرنے والا؟ میں نے کہا میں ہوں مولا. ہے کوئی بھیک مانگنے والا؟ میں نے کہا مولا میں ہوں مولا بھکاری. ہے کوئی عزت مانگنے والا؟ میں نے کہا مولا یہ بھکاری میں ہوں مولا. اللہ والوں کی یہ شان سے گزری، اس شان میں گزری بابا. اب وہابیوں کے در میں کرنا نہیں کرنا، کرتے چلے جانا. یہ روکتے مر جانا، تم کرتے کرتے ان سے مل جانا. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை இந்த புனிதமான மாதத்திலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்திருக்கின்றான். அன்பர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துமார்கள் நிஜமாக சொன்னாங்க, ஒவ்வொரு நிமிடமும் இந்த உம்மத்துடைய ஒவ்வொரு நிமிடமும் முஃமினுடைய ஒவ்வொரு நிமிடமும் பாக்கியமானது, ஒவ்வொரு நிமிஷமும் பாக்கியமானது. ஏன்னு சொன்னால் ஈமானுடன் நாம் வாழுகின்றோம். ஒரு மூமின் ஈமானுடன் வாழக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் அது அவனுக்கு பரக்கத் வாய்ந்ததாக, அவனை உயர்த்தக்கூடியதாக, அவனுக்கு முபாரக்காக ஆகுதுன்னு சொன்னாங்க. காரணம் என்னன்னு சொன்னால் ஈமானோட வாழ்கிறோம். சொன்னாங்க அமல் செய்யாமல் இருக்கலாம், ஒரு மூமின் அமலிலே குறைந்தவனாக இருக்கலாம், ஆனால் ஈமான் அவனை விட்டும் பிரிவதில்லை எந்த காலகட்டத்திலையும். சொன்னாங்க எஜமா தூங்குறா ஒரு மூமின், அப்பவும் மூமினா இருக்கிறான். தூங்குறா ஒரு மூமின், மயக்கத்தில் இருக்கிறான் ஒரு மூமின், அவன் உஷார் இல்லாமல் இருக்கிறான் ஒரு மூமின், ஆனால் அவன் முஃமினாக இருக்கிறான், அவன் ஈமானுடன் இருக்கிறான். அதனால் அல்லாஹ்வுடைய குர்பல இருக்கிறான்னு சொன்னாங்க. இது ஈமானுடைய குர்ப. அன்பர்களே, ஈமானுடைய ஹராரத், ஈமானுடைய வேகம், ஈமானை பற்றி அந்தஸ்து விளங்க வேண்டும் என்று சொன்னால் சூஃபியாக்களுடைய சன்னிதானத்தை தவிர்த்து வேற எங்கேயும் விளங்க முடியாது. அன்பர்களே, தொழுகையை பற்றி சொல்லிக் கொடுக்கலாம், வஜ்ஹத்தை சொல்லிக் கொடுக்கலாம், அத்தஹியாத்தை சொல்லிக் கொடுக்கலாம், ஆனால் அல்லாஹுக்கும் நமக்குமான தொடர்பை சூஃபியாக்கள் மட்டும்தான் சொல்ல முடியும். அதுதான் ஈமான்ல சொல்லித்தராங்க அன்பர்களே. அதனால் அன்பர்களே, ஒவ்வொரு நிமிஷமும் முபாரக். ஆனால் இந்த மாதம், குறிப்பாக இந்த மாதத்தை குறித்து பெருமானார் சொன்னார்கள், ஷாபானு ஷஹரீன்னு சொன்னாங்க. இந்த மாதம் என்னுடைய மாதம்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க அப்படி அன்பர்களே? ஏன் சொன்னார்கள்? எதனால் அப்படி சொன்னார்கள் என்று சொன்னால் எல்லாமே அவர்களுக்குரியது தான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அனைத்தையும்
காயினாத்தில் இருக்கக்கூடிய அண்ட சராசரங்களிலே இருக்கக்கூடிய அத்தனையையும் அல்லாஹ் படைத்தது பெருமானாருக்காகத்தான். எதையெல்லாம் அல்லாஹ் படைத்தானோ, எதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய படைப்பாக இருக்குமோ, எதையெல்லாம் மஹ்லூக் என்று சொல்லுவோமோ அத்தனையுமே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மில்கிலே அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அவர்களுக்கு சொந்தமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அவர்களுக்காகத்தான் அல்லாஹ் படைத்தான் என்பதையும் சொன்னார்கள். ஆனால் குறிப்பாக எல்லாமே அவர்களுடையது தான். ரஜப் மாதம் யாருக்குரியதுங்க? ரஜப் மாதம் அவங்களுக்கு உள்ளது தான். பூமி அவங்களுக்கு உள்ளது தான். வானம் அவங்களுக்கு உள்ளது தான். அப்படின்னு இருக்கும்போது இதை மட்டும் ஏன் சொன்னாங்க? அது மட்டுமல்ல, இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த், வானம் பூமியில் இருக்கிறது எல்லாமே அல்லாஹ்வுக்கு சொந்தமானது என்று அல்லாஹ் சொல்றான். ஒரு பக்கம் அல்லாஹ் சொல்றான் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது என்று. என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க? அல்ல, இதுவெல்லாம் அல்லாஹ்வுக்கு சொந்தமோ அதுவெல்லாம் பெருமானாருக்கு சொந்தம் தான். அழகான உதாரணத்தை சொன்னாங்க. அழகான உதாரணம், திப்பு சாஹிப் ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய வீடு நம்ம வதூத் மௌலாவுடைய வீடுன்னு நான் சொன்னேன். உடனே பஷீர் பாய் ஏத்திராஸ் பண்ணாங்க, எங்கெங்க அவர் வீடு? திப்பு சாஹிப் ஸ்ட்ரீட்ல இருக்க வீடு அவர் பேர்லையா இருக்குது? என்ன சொல்றீங்க நீங்க? பஷீர் பாய் ஏத்திராஸ் என்ன சொல்றாங்க? திப்பு சாஹிப் ஸ்ட்ரீட்ல வீட்டில் இருக்குது வதூத் வீடு இல்லைங்க, வாப்பா வீடு இல்லைங்க அது. சொன்னேன் எப்பா வாப்பா வீடுன்றதுனால தான் அவர் வீடுன்னு நான் சொல்றேன். எப்ப அவங்க வாப்பா வீடு அது புள்ள வீடு தானே, வேற யார் வீடாக இருக்க முடியும்? அதுபோல் இது தஷ்பீஹுக்காக, உதாரணத்திற்காக ஒரு பக்கம் இந்த உதாரணம் பொருந்தும். எதுவெல்லாம் அல்லாஹ் படைத்தானோ அத்தனையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மில்கியத்திலே அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான் என்கின்ற வகையிலே அது பெருமானாருக்கு சொந்தமாக இருக்கின்றது. அன்பர்களே, இந்த மாதத்தை பெருமானார் அவர்கள் என்னுடைய மாதம் என்று சொன்னார்கள். அதுக்கு முன் அழகான விளக்கத்தை சொன்னாங்க. எத்தனையோ விளக்கங்கள் நம்ம உலமாக்கள் மூலமாக கேட்கின்றோம், பெரியார்கள் மூலமாக கேட்கின்றோம், சூஃபியாக்கள் மூலமாக கேட்கின்றோம். அவர்களுடைய கல்வியில் அல்லாஹ் ஒதுக்கி வச்சதை அவங்க சொன்னாங்க. இன்னைக்கு அன்பர்களே, இந்த ஷாபானுடைய மாதம் என்னுடைய மாதம்னு ஏன் சொன்னாங்கன்னு சொன்னா, இந்த மாதத்திலே தான் இமாம் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கின்றார்கள். எந்த மாதத்திலே இமாம் ஹுசைன் அவர்கள் பிறப்பார்களோ அந்த மாதம் என்னுடைய மாதம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சிறப்பித்து கூறினார்கள். நம்பர் 1, அன்பர்களே, என்னுடைய மாதம் என்று பெருமானார் சொன்னது இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பிறப்பு ஒன்று. இரண்டாவதாக இமாம் ஹுசைன் அடுத்தபடியாக இந்த மாதத்தில் என்ன சிறப்பு நடந்துச்சுன்னு சொன்னா, இரண்டாவது விஷயம் சொன்னார்கள், இந்த மாதத்திலே தான் கிப்லா திரும்பியது. முதல்ல ஆரம்பத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களும் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் அந்த ஆயத்தில் சொல்றான், கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா, நபியே நாயகமே ஹபீபே நீங்கள் வானத்தின் பக்கம் பார்ப்பதை நாம் பார்க்கிறோம்னு அல்லாஹ் சொல்றான். நீங்கள் வானத்தின் பக்கம் திரும்பி திரும்பி பார்க்கிறீங்க, வானத்தை நோக்கி பார்க்கிறீங்க, அதை நாம் பார்க்கின்றோம் அல்லாஹ் சொல்றான். சொன்னாங்க, எஜமா பெருமானார் துஆ கேட்கவில்லை, அல்லாஹ்விடத்திலே வேண்டுதல் வைக்கவில்லை, பார்த்தாங்க அப்படி வானத்தை நோக்கி பார்க்கிறார்கள். உடனே அல்லாஹ் சொல்கின்றான், கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்லாஹா, நபியே நாயகமே எந்த கிப்லாவை நீங்கள் விரும்புகின்றீர்களோ அந்த கிப்லாவை, அந்த காபாவை கிப்லாவாக நாம் மாற்றி விட்டோம், நீங்க திரும்புங்க அந்த பக்கம் அல்லாஹ் சொல்றான். அன்பர்களே, எந்த காபாவை கிப்லாவாக ஆக வேண்டும் என்று பெருமானார் மனதிலே நினைத்தார்களோ அதை அல்லாஹ் மாற்றிவிட்டான். நினைக்கிறாங்க, பெருமானார் நினைப்பார்களே ஆனால் அல்லாஹ் கிப்லாவையே மாற்றி விடுகின்றான். சொன்னார்கள், பைத்துல் முகத்தஸ் என்ன சாதாரண இடமா? அல்லாஹு அக்பர், அல்லதி பாரக்னா ஹவுலஹுன்னு அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்? பைத்துல் முகத்தஸை சுற்றியும் நாம் பரக்கத் செய்திருக்கின்றோம், அருள்மாறி பொழிந்திருக்கின்றோம். அந்த பைத்துல் முகத்தஸை சுற்றிலும் எத்தனையோ நபிமார்கள் அடங்கப்பட்டிருக்கின்றார்கள். அது சாதாரண இடமல்ல. இருந்தாலும் நபியே நாயகமே ஹபீபே நீங்கள் விரும்புவீர்களே ஆனால் அதை விட்டும் நான் திருப்பி விடுகின்றேன் காபாவின் பக்கம் அல்லாஹ் சொன்னான். நீங்க விரும்புறீங்க அதனால திருப்புறேன் அல்லாஹ் சொன்னான்.
அன்பர்களே, நிஜமா அழகாக சொன்னார்கள். அந்த இடத்துல யோசிங்க, பெருமானார் விரும்புவார்களே ஆனால் அல்லாஹ் கிப்லாவை கூட அல்லாஹ் மாற்றி விடுகின்றான். பெருமானாருடைய மனசிலே ஒரு ஆசை வருமேயானால் அதை அல்லாஹ் கிப்லாவை கூட அல்லாஹ் மாற்றி விடுகின்றான். சொன்னாங்க, கிப்லாவை மாற்றுறது பெரிய விஷயமா, தக்தீரை மாற்றுறது பெரிய விஷயமா யோசின்னு சொன்னாங்க. உன்னோட தக்தீரை மாற்றுறது, நம்முடைய தக்தீரை மாற்றுவது அவ்வளவு பெரிய காரியம் அல்ல, அவ்வளவு பெரிய விஷயம் அல்ல, அல்லாஹ்வுக்கு ஒரு வஸ்துவே அல்ல. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் நம்மை விரும்பினார்கள். அவர்கள் பிறக்கின்ற பொழுது கூட அவர்கள் உம்மத்தி என்றே பிறந்தார்கள். கடைசியாக நடுவிலே அல்லாஹ்வை சென்று சந்திக்கும் பொழுது கூட மேராஜிலே சென்று வசல் அல்லாஹ்வோட நேரடியாக பார்த்து பேசக்கூடிய காலமெல்லாம் எந்த அல்லாஹ் மீது அர்ப்பணமாகின்றார்களோ அந்த அல்லாஹ்வை நேருக்கு நேராக பார்த்து பேசும்போது கூட அங்கேயும் சொன்னார்கள், ரப்பி ஹப்லி உம்மதி, யா அல்லாஹ் இங்கே வந்தும் கூட என்னுடைய உம்மத்துமார்களுக்கு தான் நான் கேட்கிறேன் என்று சொன்னாங்களே. அது மட்டுமல்ல, கடைசியிலே அவர்கள் இந்த உலகத்தை பிரியக்கூடிய நேரத்திலே கூட அந்த நேரத்திலும் கூட சொன்னார்கள், ரப்பே நான் என்னுடைய மகள் ஃபாத்திமாவிற்காக கேட்கவில்லை, என் பேர பிள்ளைங்க ஹசன் ஹுசைனுக்காக கேட்கவில்லை, நான் என்னுடைய உம்மத்துமார்களுக்காக கேட்கின்றேன் என்று சொன்னார்களே. அந்த பெருமானாருடைய அவர்களுடைய ஆசையை அல்லாஹ் விட்டு விடுவானா? அன்பர்களே, அதனால் நம்முடைய முகத்தரை மாற்றக்கூடிய நேரம் இது, நம்முடைய தக்தீரை மாற்றக்கூடிய நேரம் இது. அதைத்தான் பெருமானார் சொன்னார்கள், இது என்னுடைய மாதம் என்று சொன்னார்கள். இது இரண்டாவது. மூன்றாவதாக சொன்னார்கள், இந்த மாதத்திலே தான் அன்பர்களே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதக்கூடிய, ஸலவாத்தை உத்தரவிடக்கூடிய வசனம் இந்த மாதத்திலே தான் இறங்கியது. அல்லாஹ் இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு, நிச்சயமாக அல்லாஹும் மலக்குமார்களும் பெருமானார் மீது ஸலவாத்து ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள், மூமின்களே நீங்களும் ஓதுங்கள்னு அல்லாஹ் சொல்றானே. இந்த வசனத்தையும் இந்த மாதத்திலே தான் அல்லாஹ் இறக்கினான். காரணம் என்னவென்று சொன்னால் இந்த மாதம், அதனால் தான் சொல்கிறார்கள் பெருமானார் என்னுடைய மாதம் என்று சொல்கின்றார்கள். என்னங்க ஸலவாத்துண்டா என்ன? நம்மை பாதுகாக்கக்கூடியதுதான் ஸலவாத்து. எதுக்கு ஸலவாத்து ஓதுறோம்? நாம ஸலவாத்து ஓதுறதுனால பெருமானாருக்கு என்ன கிடைக்கின்றது? அன்பர்களே அதுவல்ல. சொன்னார்கள், நாம் ஸலவாத்து ஓதுவதன் மூலமாக, ஒரே ஒரு முறை ஸலவாத்து ஓதுவதன் மூலமாக 10 பாவங்களை மன்னித்து 10 நன்மைகளை கொடுத்து 10 அந்தஸ்துகளை, நம்முடைய அந்தஸ்துகளை அல்லாஹ் உயர்த்துகின்றார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட உன்னதமான பாக்கியமாகிய ஸலவாத்து ஓதக்கூடிய நசீபு அல்லாஹ் இந்த மாதத்திலே தான் திருமறையிலே அல்லாஹ் இறக்கி வைத்தார் என்கின்ற அடிப்படையிலே அன்பர்களே மிக உன்னதமான மாதமாக இந்த மாதம் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாதத்திலே சொன்னார்கள், இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தியை சொன்னார்கள். இந்த மாசத்திலே, ஷாபானுடைய மாசத்திலே ஒவ்வொரு நாளும் 700 முறை ஸலவாத்தை எந்த மூமின் ஓதுவாரோ அவருக்கு அல்லாஹ் மிகப்பெரிய நசீபை அல்லாஹ் தருகின்றான். ஸலவாத்து ஓதுனா என்னங்க? ஸலவாத்து ஓதுகின்ற பொழுது மலக்குமார்கள் அதை எடுத்து செல்கின்றார்கள், பெருமானாருடைய தர்பாரிலே கொண்டு வந்து சொல்கின்றார்கள், இன்னாருடைய மகன் இன்னான், இன்னாருடைய மகன் இன்னான் உங்கள் மீது ஸலவாத்தை சொன்னார் அப்படின்னு சொல்றாங்களே. அன்பர்களே, அப்படிப்பட்ட பாக்கியம் கிடைக்கிறது. நாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், 700 முறை ஒவ்வொரு நாளும் இந்த ஷாபானுடைய மாதத்திலே யார் ஸலவாத்தை ஓதுவாரோ அவருக்கு அல்லாஹ் என்ன பாக்கியம் கொடுக்கின்றான் என்று சொன்னால், அவர் வாடுகின்ற பொழுது ஓதுகின்றார், அந்த மலக்குமார்களிடம் சொல்லுகின்றான், அவர் ஓதிவிட்டார் கியாமத்து வரை, நாளைய மறுமை நாள் வரை நீங்கள் அவருக்காக வேண்டி மலக்குமார்களே நீங்கள் துஆ செய்து கொண்டிருங்கள் என்று. அப்படிப்பட்ட உன்னதமான நசீபை அல்லாஹ் தருகின்றான் என்று இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அன்பர்களே, மகான்கள் அவர்கள் தானாக சொல்வதில்லை. சொன்னார்கள், நபிமார்களுக்கு வஹியை அல்லாஹ் நேரடியாக அல்லாஹ் அனுப்பி வைத்தான் என்று சொன்னால், வலிமார்கள் இறை நேசர்கள் அவர்களிடம் அல்லாஹ் அந்தரங்கமாக மானசீகமாக அல்லாஹ் அவருடைய உள்ளத்திலே பேசுகின்றான். அல்ஹமஹா என்று அல்லாஹ் சொல்லி தருகின்றானே, அதுபோல் அவருடைய உள்ளத்திலே அல்லாஹ் தான் இல்ஹாம் போடுகின்றான். எனவே இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கூற்று அது அவர்களது அல்ல, அல்லாஹ்வால் பெறப்பட்ட நண்பர்களே. அதனால் இந்த மாதத்திலே வரக்கூடிய ஷாபானுடைய மாதம் அந்த இரவுல பெருமானார் என்ன செஞ்சாங்க?
அன்பர்களே, அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு நாள் இரவு நான் பெருமானாரை என்னுடைய படுக்கையிலே பெற்றுக்கொள்ளவில்லை. எஞ்சி பார்க்கிறேன், எனக்கு பெருமானார் இல்லை என்ற கவலை வந்துருச்சு. எங்க போனாங்கன்னு தெரியல. அவர்களை தேடி நான் போறேன். தேடி போகக்கூடிய நேரத்தில் எங்க அவங்களை பெற்றுக்கொண்டேன்னு சொன்னால், அவர்கள் எங்கே இருந்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் ஜன்னத்துல் பகீயிலே இருக்கின்றார்கள். அங்கே இருந்து அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டிருக்கின்றார்கள். போய் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், இந்த நடுநிசி இரவிலே நீங்க ஏன் இங்க வந்துட்டீங்கன்னு கேட்கும்போது அவர்கள் சொன்னார்கள், இது ஷாபானுடைய மாதம் 15ஆம் இரவு. இந்த இரவிலே அல்லாஹ் இறங்கி வந்து வானத்தின் முதல் வானத்திற்கு இறங்கி வந்து அல்லாஹ் சொல்லுகின்றான், என்னிடத்திலே கேட்பவர்கள் யாரும் இருக்கின்றார்களா? நான் அவர்களுக்கு கொடுக்கின்றேன். என்னிடத்திலே சிஹத்தை கேட்பவர்கள் யாரும் இருக்கின்றார்களா? அவர்களுக்கு நோய் நொடியற்ற வாழ்வை தருகின்றேன். என்னிடத்திலே ரிஸ்க் விஸ்தீரணத்தை கேட்பார்களா? அவர்களுக்கு அதையும் நான் தர தயாராக இருக்கின்றேன் என்று அன்பர்களே, முதலாம் வானத்திற்கு வந்து அல்லாஹ் அறிவிப்பு செய்கின்றான் என்று சொன்னார்களே, அந்த நாள் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் 2 நாட்களுக்கு பிறகு அந்த ஷபே பராத்துடைய இரவு இருக்கின்றது. அன்பர்களே, ஒரு வலியுல்லா இருந்தாங்களாம், ஒரு அல்லாஹுடைய நேசர். அவங்க சொன்னாங்களாம், அந்த இரவுல நான் இருக்கிறேன்னு சொன்னாங்களாம். முரீதுகள்லாம் கேட்டாங்களாம், காலை வரை இப்படி சொன்னீங்களே, காரணம் என்ன? இல்லம்மா, அந்த ஹதீஸில் வந்திருக்கு, அல்லாஹ் இறங்கி வந்து முதல் வானத்துக்கு வந்து யாரும் இருக்கிறீங்களான்னு அல்லாஹ் கேட்கறான் இல்லையா? அதுக்கு நான் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன், நான் இருக்கிறேன்னு சொல்லிக் கொண்டிருந்தேன் என்று வலிமார்கள் சொல்வார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய நம்பிக்கை எவ்வளவு இருந்துச்சு பாருங்க. துவா கேட்க கூட பிரியப்படல. எஜமா சொன்னாங்க, அவங்க துவா கேட்கல, நானும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. வாங்கறத ஒரு நிமிஷம் கூட அவர்கள் தவிர்க்கவில்லை என்று சொன்னால், அந்த இரவை இமாம் ஹசன் ரஸியல்லாஹு தஆலா அன்ஹு எப்படி நடந்தாங்க சொன்னாங்க. இமாம் ஹசன் ரஸியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த இரவை 3ஆக பிரித்தார்கள். ஒரு முதல் பகுதியிலே அவர்கள் ஸலவாத்தும் ஸலாமும் சொல்லி கொண்டிருந்தார்கள். அந்த இரவை ஒரு நிமிஷம் கூட வீணாக்க கூடாதுங்க. அந்த இரவுல ஒரு நம்முடைய முகத்தர் மாறக்கூடிய நேரம், நம்முடைய தக்தீரை அல்லாஹ் மாத்துகின்றான். அல்லாஹ் வந்து கேட்கிறான்னு சொன்னா நண்பர்களே, அப்ப அந்த இரவுல இமாம் ஹசன் ரஸியல்லாஹு தஆலா அன்ஹு எப்படி அமல் செஞ்சு காமிச்சாங்க நமக்கு சொன்னாங்க. ஒரு பகுதியை 3ஆக பிரித்து, ஒரு பகுதியிலே ஸலவாத்தும் ஸலாமும் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் ஹபீப நாயகத்தின் மீது. 2வது பகுதியிலே நான் அல்லாஹ்விடத்திலே அதிகம் தௌபாவும் இஸ்திக்ஃபாரும் செய்கின்றேன். 3வது பகுதியிலே ருக்கூவிலும் சுஜூதிலும் இருந்து அல்லாஹ்வை வணங்கி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை வாங்குவதற்கு நான் முயற்சிக்கின்றேன் என்று செய்து காண்பித்தார்களே. அதனால் அந்த இரவிலே அன்பர்களே, சுருக்கமாக சொன்னாங்க, ஒரு அழகான செய்தி, நம்ம கவனிக்க வேண்டிய செய்தி, எல்லோருக்குமான செய்தி. அழகான உதாரணம், ரொம்ப அழகான உதாரணம். ஒரு மனுஷன் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறாரு, எம்ஃபில் எழுதிக்கிட்டு இருக்கிறாரு, பிஹெச்டி எழுதிட்டு இருக்க, எக்ஸாம் ஹாலில் உட்கார்ந்து இருக்கிறாரு. எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் வந்து ஒரு மனுஷன், ஏங்க இப்படி எக்ஸாம் எழுதலாமா? இந்த எக்ஸாம் இருக்குதா? இது குரானில் வந்திருக்குதா? ஹதீஸில் வந்திருக்கான்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? செருப்பை கட்டிடுவோம். நாயே இங்கே நிற்காத, முதல்ல ஓடு, இங்கே நிற்காத நீ. நான் எக்ஸாம் எழுதுறதுல உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், எனக்கு கிடைச்சிருக்கிறது 3 மணி நேரம். அந்த 3 மணி நேரத்தில் மொத்தத்தை எழுதி நான் முடிக்கணும். இதுல கவனம் செலுத்துறதா அல்லது நான் ஒன்றை பதில் சொல்றதா? இதுதான் அன்பர்களே, இந்த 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 உதாரணத்தை நம்ம ஞாபகத்தை வச்சுக்கணும். ஏன் அந்த நேரத்திலே அல்லாஹ்வுடன் நெருங்கக்கூடிய நேரம், அல்லாஹ்வுடன் சொல்லி காமிச்சாங்க. வலியுல்லா நானான்னு சொல்லி அந்த இரவுல சொன்னாங்கன்னு சொன்னா, அந்த இரவுல நாம எப்படி செய்யணும்? அல்லாஹ்வை ராசியாக்கக்கூடிய நேரம், அல்லாஹ்விடம் கேட்டு பெறக்கூடிய நேரம். பணம் எடுக்கிறதுக்கு பேங்க்ல போய் நிற்கும் போது, செலான் ஃபில் பண்ணும்போது, செக் ஃபில் பண்ணும்போது பக்கத்தில் ஒருத்தன் வந்து சொன்னா, என்னங்க கொஞ்சம் இருங்க, அது எப்படி இது எப்படி டிஎம்கே அப்படின்னா போடா நான் என்று சொல்லுவோம். ஏன்? காசு வாங்கறதுக்கு நான் நிற்கிறேன், எனக்கு காசு வர வேண்டிய நேரம், காசு வர வேண்டிய நேரத்தில் குறுக்க வராத நாய் என்று சொல்லக்கூடிய நாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை, அல்லாஹ்வுடைய அருளை, அல்லாஹ்வுடைய ரஹமத்தை, அல்லாஹ்வுடைய பரக்கத்தை ஒரே இரவுல அல்லாஹ் கொட்டி கொடுக்கிறான்னு சொல்றானே, அந்த இடத்துல அல்லாஹ் வந்து கேட்கின்ற பொழுது சொன்னாங்க, எஜமா சொல்லும் போது உள்ளங்கள்லாம் ஆடிடுச்சு. அல்லாஹ் வந்து சொல்றான்னு சொன்னாங்க. அன்பர்களே, அல்லாஹ் வந்து நின்று கேட்கிறான். யாரு கேட்கணும்? நாம துவா கேட்கிறோம் அல்லாஹ்விடத்துல 1000 நேரங்கள், அது வேற. இப்ப அல்லாஹ் வந்து கேட்கிறான். எஜமா சொன்னாங்க, அல்லாஹ் வந்து நிற்கிறான். முதல் வானத்துக்கு அல்லாஹ் வருகிறான், அல்லாஹ் வந்து கேட்கிறான். அந்த நேரத்தில் நாம் வாங்காமல் விடுவோமையானால், இவர்கள் பேச்சையும் அவர்கள் பேச்சையும் கேட்டுக்கொண்டு வாங்காமல் இருப்போமையானால் சொன்னாங்க, எஜமா
சொல்றது யார் தெரியுமா? ஷபே பராத் இருக்குதா, ஹதீஸில் வந்திருக்குதா, குரானில் வந்திருக்குதா? ஒரு காபிர் சொன்னால் நம்ம ஒத்துக்க மாட்டோம். நிஜமா சொன்னாங்க. ஒரு வஹாபி சொல்கிறான், இவன் இஸ்லாமிய வேடத்தில் குரானை பேசி ஹதீஸை பேசி தான் வழிகெடுக்க முடியும். காபிர் சொன்னால் கேட்போமா? நம்ம கேட்க மாட்டோம். இவன் என்ன குரான்ல இருந்து இருக்குதுன்றான். அப்பதான் காது கொடுத்து கேட்போம். சொன்னாங்க, நிஜமா கேட்காத, நீ பார்க்காத அவனை, அவன் யார் தெரியுமா? அவன் அப்படி வந்து ஒருத்தன் சொல்றான்னு சொன்னா அவனை பார்க்காத நீ. எங்க எஜமா சொன்னாங்க, ஷைத்தான் வந்திருக்கான் பாருன்னா. அவன் வரல, அங்கே ஷைத்தான் வர்றான். உன்னை இபாதத்தை விட்டும் தடுக்கின்றான், நின்று தொழுவதை விட்டும் தடுக்கின்றான், நஃபில் வணக்கத்தை விட்டும் தடுக்கின்றான், துவா கேட்பதை விட்டும் தடுக்கின்றான், ஸலவாத்து ஓதுவதை விட்டும் தடுக்கின்றான், சலாம் ஓதுவதை விட்டும் தடுக்கின்றான். யார் அங்கே தொப்பி போட்டிருக்கான்னு பார்க்காத, ஜுப்பா போட்டிருக்கான்னு பார்க்காத, அவனை ஷைத்தான்னு பாருன்னு சொன்னாங்க. அதனால் அன்பர்களே, அல்லாஹ்விடத்திலே வாங்கக்கூடிய நேரம், அல்லாஹ்விடத்திலே பெறக்கூடிய நேரம். வலிமார்கள் நமக்கு வழிகாட்டு கொடுக்கின்றார்கள். அல்லாஹ்விடத்தில் எப்படி வாங்கணுன்றதை கேட்டு சொல்றாங்க. அல்லாஹ்விடத்தில் வாங்குற முறையை கற்றுக் கொடுக்குறாங்க. அல்லாஹ்வை எப்படி அணுகணுன்றதை கற்றுக் கொடுக்குறாங்க. அல்லாஹ்விடத்தில் எப்படி கேட்கணுன்றதை கற்றுக் கொடுக்குறாங்க. சொன்னாங்க இல்லையா? என்ன சொன்னார்கள்? ரப்பே, பெருமானாருடைய உள்ளத்தில் வந்து ஆசையின் காரணமாக கிபிலாவை மாத்தின நீ எங்களை உன்பக்கம் திருப்புவதை பெருமானார் விரும்பினார்கள். என்னை நீங்கள் பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று பெருமானார் விரும்பினார்கள். அதனால் அவர்களுடைய விருப்பத்திற்காக வேண்டி எங்களை மாற்றிவிடு என்று துஆ கேட்பதற்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய மகான்கள். அல்லாஹ் அவர்களுக்கு 100 ஆண்டு கொடுக்க வேண்டும். ஒரு ஷபே பராத் அல்ல, நாம் வாழும் காலம் எல்லாம் எல்லா ஷபே பராத்துகளிலும் அவர்களுடைய அருளாசியை பெற்று அவர்களுடைய உபதேசத்தை பெற்று அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. لا إله إلا أنت يا الله. استغفرك يا الله، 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 استغفرك يا جليل، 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 استغفرك يا جليل. استغفر الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المبدع السميع البصير الحكم العدل اللطيف الخبير العليم الرحيم الغفور الشكور العليم الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الوحد الوكيل الطويل المتين الولي الحميد المحسن المقيم المعيد المحيي القيوم الحي القيوم الواجد الماجد الواحد الاحد الصمد القادر المقتدر المقدم والمؤخر والاخر الظاهر الباطن العالم المتعالي البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك الجلال والاكرام المحسن الجامع الغني المغني المال النافع النور الهادي البديع
یا اللہ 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 یا جلیل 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 جلیل یا جلیل صلی اللہ علی سیدنا محمد البرہان صلی اللہ علی سیدنا وسلم علیہ اللہ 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 الفاتحہ اللہم صلی علی سیدنا محمد الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد قل هو اللہ احد اللہ الصمد اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا اللہم ربنا اوصل ثواب ما قرانا من کلامک العظیم وما صلینا علی نبیک الکریم الی روح سیدنا حبیبنا شفیعنا مولانا محمد المصطفیٰ صلی اللہ علیہ وسلم ثم الی ارواح جمیع الانبیاء والمرسلین والصدیقین والشہداء خصوصاً الی روح امیر المؤمنین سیدنا علی کرم اللہ وجہہ الکریم وسیدتنا فاطمۃ الزہراء سیدنا امام الحسن و سیدنا امام الحسین جمیع شہداء کربلا خصوصاً الی روح سیدنا مولانا شیخ عبد القادر جیلانی غوث الاعظم سیدنا خواجہ معین الدین نظام الدین محبوب الہی جمیع اولیاء کا جمیع مشائخ السلاسل الی روح سیدنا الشیخ نوری شاہ علیہ الرحمہ ثم الی عارف الدین جیلانی منیر الدین جیلانی رضیہ سلطانہ صدیقہ بھپا شاہ خصوصاً الی روح ابی السید شاہ محمد عمر عامر کلیمی امی سیدہ ممتاز بیگم پامہ سیدہ شہناز بیگم اختر کوثر حمیدہ خانم قیومی شاہ سید احمد حسن مولا شیخ علی شاہ ذاکر علی شاہ شاہ التجم الولی المعز اسماعیل چچا بنیامین چچا جعفر نوری ثم الی روح حضرت فیضی شاہ علیہ الرحمن جمالی شاہ علیہ الرحمن سبوت شاہ ثم الی روح صبوری شاہ علیہ الرحمن ثم الی روح سید محبوب صاحب مشتری بیگم ولی المعز تجم الولی خصوصاً الی روح اسما فاطمہ اللہم اغفر لہا ورحمہا وادخلہا الجنہ ثم الی روح لیاقت ثم الی ارواح جمیع المؤمنین والمؤمنات والمسلمین ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم
فاغفر لنا یا کریم وارحمنا یا رحیم یا اللہ یا ارحم الراحمین یا ارحم الراحمین یا ارحم الراحمین یا دائم العز والبقاء ویا ذا الجلال والجود والعطاء یا اللہ یا رحمان یا رحیم یا حنان یا منان یا سبحان یا رحمان یا رحمان یا رحیم اشفی اخی اللہم طول حیاتہ مع الصحة والسلامة والعافیہ واحفظہ من جمیع الامراض اللہم طول اعمارنا واعمار آبائنا واعمار امہاتنا اللہم طول اعمار اولادنا وازواجنا اللہم طول اعمار اخوتنا اللہم یا شافی اشفی اجن شفاء کاملا عاجلا مستمرا یا ارحم الراحمین یا رب العالمین یا مجیب الدعوات یا شافی الامراض یا رب محمد اشفی اجن شفاء کاملا عاجلا مستمرا اللہم طول حیاتہ مع الصحة والسلامة والعافیہ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين على